مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ الیکشن کمیشن ءَ چہ لوٹ کتگ ءُ گوشتگ کہ فارن فنڈنگ کیس ءَ گرگ بوتگیں ہشت والیومز دیم ءَ ایر کنگ بہ باں۔ ہشت والیومز ءَ پی ٹی I ءِ چیریں بینک اکاؤنٹس، فارن فنڈنگ ءِ تفصیلات آں۔ ہشت والیومز ءِ چیر ایر کنگ قانونی جرمے۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پی ٹی I accounts ءِ ور ءُ چر دیما اتکگ۔ پی ٹی I ءَ 26 اکاؤنٹس ءَ چہ چار ڈکلیئر کتگ۔ الیکشن کمیشن رپورٹ ءِ ردا ملک ءِ مزن وزیر درملک ءَ ملک ءِ کمپنیز ہلائینیت ءُ زر مچ کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مزن وزیر عمران خان نااہل قرار دیگ ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ، آمید گس ءَ درخواست ناقابل سماعت قرار داتگ ءُ خارج کتگ۔ درخواست گزار ءَ وتی موقف ءَ گوشتگ کہ عمران خان ءَ سینیٹ ءِ گچین کاری ءِ نیام ءَ بیان داتگ کہ 16 ایم این اے بہا بوتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ چہ ہزانگ ءِ وزیر ءَ سیلز ٹیکس ءُ اسٹیٹ بینک ءِ وتواکی ءِ تفصیلات لوٹتگ ءُ I am F ءِ نیمگ ءَ پاکستان ءَ دئیوکیں وام مؤخر کنگ ءِ احوال ہم پیش کنگ بہ باں۔ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جج رانا شمیم ءِ کہول ءِ نیمگ ءَ چہ فیصل واوڈا، فواد چوہدری، صداقت علی عباسی ءُ فرخ حبیب ءِ ہلاف ءَ درخواست جم۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ ایشاں رسانکدر ءَ بیان حلفی ءِ بابت ءَ توہین عدالت ءِ فیصلہ رانا شمیم ءِ کردار کشی کتگ۔